یوٹیوب چینل پردیسی منڈا تے میں ہاں تہاݙا جمشید اقبال۔ دوستو، جیویں کہ تہاݙے میں اڳے ویڈیو اپلوڈ کریندا نا یوٹیوب تے، تساں ݙیہدے وے تے اوندے نال نال سپورٹ وی کریندے وے، بہت شکریہ۔ دوستو، تہاݙے واسطے نویں نویں ویڈیو گھن کے آنے ہیں۔ دوستو، سعودیہ دا ماحول ہے۔ ویسے تہاکوں پتہ سردیاں ہن۔ تے جیڑھا بھرا نواں ہے، جلدی چینل کوں سبسکرائب کر گھنے تے، تاکہ آوݨ والی ویڈیو جلدی تہاݙے تک پہنچے۔ ݙیکھو دوستو، اے صورت حال ہے، گھاہ کھاندے کھڑن۔ اے سامݨے سارا اٹھ ٻدھا پئے تے اے سارے پھل ہن جیڑھے سویرے سویرے ڈھکے پرن تے گھاہ گھتن، برسیم وغیرہ۔ تے اے ݙیکھو چھوٹے چھوٹے پھل ہن، اے چیک کرو۔ اے دوستو ݙاچی وی آوݨ والی ہے، نیڑے لڳی ودی ہے۔ اے اٹھ ݙیکھو، ایکوں سردی لڳی ودی ہے، سردی بہت زیادہ ہوندی ہے اتھاں۔ سعودی اچ ہوا ہوندی ہے، سامݨے پہاڑ تاں ݙسدے پن۔ اے صورت حال ہے سعودی عرب دا۔ تے تساں مہربانی کیتی کرو چینل کوں سبسکرائب تے کمنٹ اچ اظہار کیتا کرو ٻیلی تہاکوں کیویں لڳی ہے ویڈیو۔